السلام علیکم، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چھوٹے منڈے۔ اڄ دی مزیدار تے بہترین ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ اڄ موسم ٹھیک ہے، دھپ نکلی کھڑی ہے، میں آیا کھڑاں پاݨی بھرݨ۔ پاݨی بھر کے ول ونڄݨے اساں اپݨے علاقے محمد پور شہر ݙیوݨ۔ مولوی صاحب سئیں ساݙا فیورٹ بندہ ہے، پاݨی بھرݨ آئے کھڑے۔ آصف کیا حال ہے، ٹھیک ہو؟ اے تے ساݙا گودا ہے بابا، اے کوں ڄاݨدے جوان کوں۔ ہیں سلیم؟ اے کوں ڄاݨدے؟ کون ہے؟ بندہ کون ہے یار؟ اڄ چندر دی کیا تاریخ ہے؟ مطلب 14۔ مطلب اڄ عید ہے؟ اڄ شام دا عید ہے۔ کیڑھی عید ہے؟ شمے والی۔ ہیں؟ او شمع ٻلیندے آہدے نکے لا۔ اچھا، نکے لا، توں وی ٻلیندا ہاویں شمع۔ یار میݙا رکشہ تیار تھیندا پیا، پاݨی بھریندا پیا۔ یار، کیناں کتھوں گھنوں، میݙا کیناں ڳیاں بھنیجن ساریاں۔ حاج صاحب۔ شاکر کہیں آیا؟ جناب، پاݨی میݙا جیڑھا نا رکشہ تیار تھیندا پئے، بھریندا پئے، پاݨی بھر کے بھرݨے۔ ماشاءاللہ، اڄ دی ݙینہوار وی ٻہوں اچھی ہے۔ تے شام دا میں سمجھو اڄ چندر the debt ہے 14۔ 14 کوں اڄ شام دی جیڑھی رات ہے نا، او عبادت دی رات ہے، سارے دوست عبادت کریسو۔ تے ہیں رات کوں آکھے ایویں ویندے بھئی کجھ منگو، جو دعا منگو قبول تھی ویندے۔ سارے بھرا رل تے ہک ٻئے واسطے دعا کریسو، میݙے واسطے وی دعا کریسو، اللہ کامیابی ݙیوے۔ تے میں وی اڄ رات عبادت کریساں، تہاݙے واسطے وی دعا منگساں۔ تے میں غریب آدمی ہاں، کل بیمار ہاں میں۔ پرسوں بیمار ہاں میں، چوتھی بیمار ہے۔ بیمار تو کو سکے نہ، بہو، بہو، بہو۔ تہاݙا حق بݨدے ساکوں۔ یہ ڈھولا ٹھیک ہے کجھ؟ کہہ نہ تھیسی ہودا۔ تہاݙا حق بݨدے جوس ساکوں پلاوݨ۔ بہو، بہو، بہو۔ یار توں فیصلہ کر محمد بخش۔ اساں تے آئے کھڑے پاݨی بھرݨ۔ ساݙے نال ݙو پوائنٹ لڳے پئن جوس دے، ہک او ہے ٻیا اے، اے ساݙا محمد بخش ساݙا سوہݨا بھرا ہے۔ توں ݙس یار، فیصلہ توں کر آ، تیݙے ہتھ اچ ہے۔ تیݙا جوس اوویں وکݨے، توں ذرا ݙس ݙے۔ او آہدے فیصلہ پیسے نہ ݙیوائے۔ اڄ دا حساب مفت تے وچے۔ دوبارہ آئے کھڑے ہیں پاݨی بھرݨ، اے میݙا چاچا ہے۔ ہاں، چاچے دی جاہ آئی ہے، وݙیرے دی جاہ آئی ہے، اے پلیندا پیا اڄ میکوں جوس۔ ہاں۔ کل ایکوں میں پلایا۔ جی ہاں، جی ہاں۔ اڄ اے جوس میکوں پلیندا پیا۔ کل بیمار جوس پلایا، کل آ کے بیمار۔ یار، کل نہ پرسوں دی ڳالھ ہے۔ ڳیا واپس گھر، ٹائم تھیندا پیا کوئی تقریباً 2 دا۔ تے ہݨ ونڄ کے گھروں پچھدے ہیں کہ کیا گھنݨا ہے، شام دا کیا پکسی۔ اڄ ول کوئی نویں ڈش تیار کرݨا ہے، عید دا موقع ہے۔ چلو بھئی کوئی اپݨا ذائقہ نواں تھی ویسی۔ فائنلی ویور نہا دھو فریش تھی تے ہݨ میں ویندا پیاں وصولی کرݨ۔ گھر دے سودے سود کوئی گھنݨے ہن، او گھن تے ہݨ ویندا پیاں میں وصولی کرݨ۔ ایں ٹائم مین روڈ تے وداں۔ اوئے ہٹ ونڄ اوئے۔ یار پٹرول ختم تھی ڳئے گاݙی اچ، تے پٹرول پہلے پوا گھنداں، ول واپسی تے ورنے میں پرے پٹرول مک ڳیا تے ول کم خراب تھی ویسی۔ پمپ ساݙے مطلب کہ گھر تے میں تھوڑا 1 کلومیٹر دور پمپ ہے۔ پی ایس او پمپ سئیں مین روڈ دا مشہور پمپ ہے۔ پمپ تے پہنچ ڳئے ہیں، پٹرول پوا کے ول۔ یار ڳلی دے وچ شام دا اڄ ماحول ہے ٹھاکیں دا۔ اے سارے چھوکرے نکڑے وݙے چھوٹے تیار تھئے کھڑن۔ اے کیا وڄیندے پیو؟ اݙݨ کٹوری۔ اے کیا ہے؟ ݙکھا۔ اݙݨ کٹوری۔ اے کدے ویسی ہݨ والا؟ اے ہݨ اے وڄیندے پیوں تہاݙے سامݨے والا، ݙیکھو تساں۔ آیا؟ ہاں۔ خیال کریں میں ساکوں نہ لڳے۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ ݙیکھو۔ ٹھیک ہے۔ ݙیکھدے پئے بھائی جان۔ اتنا کیا تھیا جی؟ اے ہݨ ہک ہتھ لاسو۔ ہک ہتھ لاؤ۔ اے کتھوں گھن آئے ہو؟ اے کو چلو، ہاں، لوا بھائی۔ نہ، نہ۔ یار، اݙݨ کٹوری تے ناں نہیں آندا، اوہ سائیڈ مریندے پن جو۔ ہائے، ہائے بیٹا، السلام علیکم، عید مبارک۔ ہیلو بیبو، السلام علیکم۔ یار، عید تے ملو میکوں، ہیلو۔ کتھاں ویندا پئیں؟ محمد جمیل۔ اے کیا ہے؟ میں روز ٹھاکے وڄیندی۔ میݙا ہے، تیݙا نہیں ہے۔ خیال کریں، میکوں نہ ساڑیں۔ وڄدے ہن۔ ٹھاکے کئی وڄدن، کئی پھش تھئے ویندن۔ اے کیا ہے؟ اے ٹھاکا ہے؟ ہیں؟ ݙکھا، کھڑ ویڈیو تے ݙکھاؤں۔ اے کی ہے؟ وڄسی کتھوں؟ اے کیا کرݨا پئے؟ اے نہ وڄسی اے۔ ٻالیں کوں تے پور تے کر یار۔ کٹوری ہے، پہلے ماری اسی، پنجابی دے گھر کون پی۔ اے دی وجہ دا ہی۔ یار، اے ڳلسو تساں، اے نہیں وڄدا نویں۔ جوان وڑدن، میں روز تیں تو ٹھاکے کہیں۔ ٹھاکا سٹوں۔ خیال کریں، وڄسی ولا۔ کھڑ وے نہ کر، بندے دا پتر بݨ۔ اے وڄسی کہیں ݙکھا ہے، میں لکھ ݙینا۔ واہ، بول ہوا، اوہ کھڑی راہسی، اے کتنا وڄے ݙے گا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عید مبارک۔ او، او، او۔ اے وݙا ٹھاکا کوتا ہے۔ السلام علیکم بیٹا، عید مبارک۔ ہائے۔ واہ، ہک پاسے دے کپڑے ݙیندی۔